راولپنڈی ءِ اڈیالہ جیل ءَ جوڑ کتگیں ہاسیں آمید گس ءَ سائفر کیس ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءُ شاہ محمود قریشی ءَ 10، 10 سال ءِ قید ءِ سزا سنائینتگ۔ آفیشل ایکٹ ءِ درچ ءَ ہاسیں آمید گس ءِ جج ابوالحسنات ذوالقرنین ءَ کیسانی فیصلہ داتگ۔ بولان ءِ دمگ مچھ ءَ دوشی شپ ءَ بازیں راکٹ فائر کنگ بیتگ اَنت۔ اے نیام ءَ ترندیں تیرگواری ہم بوتگ۔ پولیس بنشون ءِ ردا مچھ شہر ءِ سرا 15 راکٹ جنگ بیتگ، بازیں لوگانی شیشگ پرشتگ اَنت۔ اے ویل ءَ پولیس کارندہ ہوار دو مردم بیران ءُ چار ٹپی بیتگ اَنت۔ ادارکی شنگکاری ءِ وزیر بلوچستان جان اچکزئی ءَ گوشتگ کہ مچھ ارش ءَ ہچ تنصیبات ءَ تاوان نہ رستگ، ویل ءَ ہچ وڑیں جانی تاوان ہم نہ بوتگ۔ مچھ ءَ سیکیورٹی فورسز ءَ ناشرکاری ٹولیانی سرا سئے ارش بے سوب جوڑ کتگ۔ بندش جتگیں گل ءِ پنچ ناشرکار جنگ بیتگ اَنت۔ پاک فوج ءُ ایف سی ءَ مچھ ءَ ناشرکارانی ارش بے سوب کنگ ءِ سرا خراج تحسین پیش کناں۔ سپریم کورٹ ءَ احوالکارانی ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ بابت ءَ اچ وت زرتگیں نوٹس کیس، احوالکاراں ایف آئی اے انکوائری ءَ پیش بوگ ءِ واستہ گچین کاری ءَ پد داں معطل دیگ بوتگ۔ اٹارنی جنرل سدکی داتگ کہ احوالکارانی ہلاف ءَ ایف آئی اے نوٹس گچین کاری ءَ پد ٹیک اپ بیت۔ کیس ءِ گوشدارگ داں مارچ ءِ اولی ہفتگ ءَ معطل دارگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ 10 ءَ گیش بیگواہیں مردمانی بازیاب بابت ءَ درخواست ءِ سرا کیس گوش دارگ بیتگ۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیاب نہ کنگ ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ پٹ ءُ پولی افسراں چہ جست کتگ، شما تنیگت ءَ چے گامگیج زرتگ؟ پٹ ءُ پولی افسر ءَ پسہ داتگ کہ 22 جے آئی ٹیز ءُ صوبائی ٹاسک فورس ءِ 15 دیوان بیتگ اَنت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں ایران ءِ دری کارانی وزیر امیر عبداللہیان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءِ مھکم جوڑ کنگ ءُ ناشرکاری ءَ چہ انٹیلیجنس شیئرنگ ءِ وسیلہ ءَ گر ءُ دار کنگ ءِ سرا تپاک بوتگ۔ I S P R ءِ ردا ایران ءِ دری کارانی وزیر امیر عبداللہیان ءَ گوں آرمی چیف ءَ جی ایچ کیو ءَ گند ءُ نند کتگ۔ جماعت اسلامی ءِ امیر کراچی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءِ نودربر جعل سازی ءَ فیل کنگ بیتگ اَنت۔ 11می کلاس ءِ 70 درسد نودربر فیل۔ ما ادارکی سروزیر سہی ءُ سرپدی کتگ، مئے گورا درستیں ریکارڈ موجود اَنت، ما ریکارڈاں پیش کنیں۔ سیکیورٹی فورسز ءَ گوریچانی وزیرستان ءَ چیریں ہال رسگ ءِ سرا آپریشن کتگ۔ I S P R ءِ ردا تیرگواری ءَ یک ناشرکارے کشگ بیتگ۔ کشگ بوتگیں ناشرکار ءَ چہ سلاہ، گولہ بارود ءُ تراکناکیں مواد دزگپتگ۔ ناشرکار مہلوک ءِ نشانگی کوش ءَ ہوار بوتگ۔ نیو کراچی صنعتی ایریا ءَ ڈنگی ءِ نیام ءَ دو مردم بیران بیتگ۔ اے ماہ ءَ ڈنگانی تیرگواری ءَ بیران بوتگیں مردمانی کچ 11 ءَ سر بوتگ ءُ درزنانی کچ ءَ مردم تیرگواری ءَ ٹپی ہم بوتگ اَنت۔ غزہ ءِ جہمندیں دمگ، اسپتال ءُ پناہ گیرانی کیمپانی سرا اسرائیلی ارش برجاہیں۔ ارش ءَ گیشیں 215 فلسطینی شہید۔ اسرائیلی فوج ءِ ارشاں تنیگت ءَ 26637 فلسطینی شہید کنگ بیتگ اَنت، کساس 65000 ءَ گیش ٹپی اَنت۔ لس گچینکاریانی واستہ الیکشن کمیشن ءَ تیوگیں ملک ءَ پولنگ اسکیم ءِ سمری شنگ کتگ۔ الیکشن کمیشن ءِ ردا تیوگیں ملک ءَ لس گچینکاریانی واستہ 90675 پولنگ اسٹیشن جوڑ کنگ بیتگ اَنت۔ ایشی ءِ تہا مردینانی 25320 ءُ زالبولانی واستہ 23950 پولنگ اسٹیشنز اَنت۔ خضدار ءَ گچینکاری مہم گوں تیزی ءَ برجاہیں۔ گچینکاری یوک ءَ چندے روچ پش کپتگ۔ ہمک امیدوار دعوی کنگ ءَ اِنت کہ ما خضدار ءَ چہ جیڑہ کشت کنیں۔ گوستگیں بازیں دھکاں مہلوک جیڑہ ءَ چہ انگت ءَ دیر نیتکگ۔ کندکوٹ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ شہر ءِ بازیں دمگاں 8 ءَ بگر داں 10 کلاک ءِ لوڈ شیڈنگ ءُ کم پریشر ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گیس کمپنی حد ءَ گیش بل دیم دنت، بلے گیس ءِ پجارینگ ءَ بے سوب اِنت۔ بلوچستان ءِ بنشہر کوئٹہ ءَ تحریک انصاف ءِ پلہ مرزی داروکیں امیدواراں ریلی در کنگ ءِ سرا سئے تھانہ ءَ مقدمہ درج کنگ بیتگ۔ پولیس ءِ ردا ابید اجازت ءَ اے ریلی در کنگ بیتگ۔ اے مقدمہ جناح ٹاؤن، گوال منڈی ءُ سٹی تھانہ ءَ پولیس ءِ مدیت ءَ درج کنگ بیتگ۔ پاک ایران سیادی ءِ گہتری ءَ پد ایل پی جی ءِ نہاداں 20 کلدار ءِ کمی کنگ بیتگ۔ چیئرمین ایل این جی ڈسٹری بیوٹرز ایسوسی ایشن عرفان کھوکھر ءِ ردا ایل پی جی ءِ نہاداں 300 کلدار ءِ کمی بوتگ، 280 کلدار فی کلو اِنت، چشکہ نہاداں گیش کمی ءِ گمان اِنت۔